ئەسسالامۇ ئەلەيكۇم، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر ئانىلار ۋە ئۇيغۇر قىزلىرىمىزغا ئىككى ئېغىز گېپىم بار. ھەممىڭلار كۆرگەندەك، ۋەتىنىمىزدە تاجاۋۇزچى خىتايلار خەنزۇ خىتاي كاپىرلارغا تەگكەن سۆزدە ئۇيغۇر قىزلىرىنى سۆزلىتىۋاتىدۇ. نېمە دېگۈزۈۋاتىدۇ؟ خىتاي ئەركەكلىرى ئاندا ياخشىكەن، ماندا ياخشىكەن دېيىش ئارقىلىق ئۇلارنىڭ تەشۋىقاتىنى قىلىپ، ئۇيغۇر قىزلارنى خىتايغا تەگسۇن دېگەن ھەرىكەتنى قىلىۋاتىدۇ. بىز ئۇلارنىڭكى نېمە ئۈچۈن بۇ قەدەر تەشۋىق قىلىدىغاندۇ، نېماندا بۇ قەدەر خىتاينى تەشۋىق قىلىدىغاندۇ دەپ، بۇنى خېلى سۈرۈشتە قىلدۇق، قېرىنداشلار. بۇ خىتايغا تەگكەن قىزلارنىڭكى ئاساسىي ھەممىسى دېگۈدەك ئاتا-ئانىسى بولمىغان، كىچىكىدە بۇلىنىپ كەتكەن، ئاقىچىپ كەتكەن، ئىچكىرى ئۆلكىلەردە بۇزۇق ئىشلارغا سېلىنغان قىزلار ئىكەنلىكىنى ئېنىقلاپ چىقتۇق، قېرىنداشلار. ئاساسىي كۆپىنچە قىزلارنىڭكى ئىگە-چاقىسى يوق ئىكەن. ئەلۋەتتە، ھەر قانداقلىكى بىر ئەۋلاد قانداق تەربىيەلەنسە، ئوشۇنداق چوڭ بولىدۇ. دېمەك، بۇ قىزلارنى كىچىكىدىن ئاتا-ئانىسىدىن ئېلىپ، بۇلارنى تەربىيەلىگەن ئىكەن. ئەلۋەتتە، بۇلار خىتاي نېمە دېسە، شۇنى دەيدىغان بىر قىزلار بولۇپ شەكىللىنىپ چىقىدۇ. ئۇلارنىڭمۇ بىر ماغدۇر، بىر ئاجىز ئىكەنلىكى بۇ يەردىن چىقىدۇ، قېرىنداشلار. يەنە بىرسى، بۇلارنىڭ ئاتا-ئانىسى بولغاندا قانداق قىز بولىدىكەن؟ قانداق تۇرۇپ بۇ كاپىر خىتايغا تېگىدۇ؟ قانداق بىر ئىمانسىز خىتاي بىلەن بىللە بولىدۇ؟ دېگەننى سۈرۈشتە قىلساق، ئاساسەن ھەممىسى دېگۈدەك خىتاينىڭكى مۇناپىقلىقىنى قىلغان، خىتايغا يالاقچىلىق قىلغان. شۇ ۋەتەندە بىزمۇ بىلەتتۇق، پالان قوشنىمىز قۇرئان ئوقۇتۇۋاتىدۇ، پۇكۇن قوشنىمىز مىللەت، ۋەتەن توغرىسىدا سۆز قىلدى دېگەنگە ئوخشاش خىتايغا يالاقچىلىق قىلغان شۇ جاسۇس، خائىن، مۇناپىقلارنىڭكى قىزلىرى ئىكەن، قېرىنداشلار. ھېچبىر نورمال ئائىلىنىڭ بىر ئۇيغۇر قىزى خالاپ خىتايغا تەگكەن ياكى خىتاينى تەشۋىق قىلغان ئىش يوق ئىكەن. شۇنىڭ ئۈچۈن دەيدىغىنىم، قېرىنداشلار، خىتاينىڭكى مانا مۇشۇ تەشۋىقاتقا قارشى ئۇيغۇر قىزلار، ئۇيغۇر ئانىلار، بولۇپمۇ چەت ئەلدىكى ھۆر ئانىلار ئۆزەڭلارنىڭكى ئەمەلىي ھەرىكىتى بىلەن مانا مۇشۇ تەشۋىق قىلىشقا چاقىرىق قىلىمەن. قانداق چاقىرىق قىلىمىز؟ ھەر قانداق ئۇيغۇر ئانىلارغا، ئۇيغۇر قىزلارغا دەيدىغىنىمىز، چوقۇم ھاياتىڭلاردا، سىلەرنىڭ ئەتراپىڭلاردا سىلەر ھۆرمەت قىلىدىغان، سىلەرنى رازى قىلغان، سىلەرنىڭ ھۆرمىتىڭلارغا ئېرىشكەن چوقۇم بىر ئەر كىشى بار. ياكى داداڭلار، ياكى ئاكاڭلار، ياكى ئۇرۇق-تۇغقىنىڭلار. شۇنىڭ ئۈچۈن سىلەرنىڭمۇ ئۇيغۇر ئەرلىرىمىزنى داڭلاپ تۇرۇپ، داڭلاپ تۇرۇپ دېگىنىم، يەنى ئەمەلىي ئۆزىنىڭ ئارتۇقچىلىقىنى دەپ تۇرۇپ سۆز قىلىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. يەنى مېنىڭ دادام مانداق، مانداق ياخشى ئىنسانتى. مېنىڭ داداممۇ ئۇيغۇر، ئۇيغۇر ئەركەكلىرى، ئۇيغۇر دادىلىرى مانا مۇشۇنداق ئېسىل دېگەن تەشۋىقاتنى قىلىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. ياكى ئاكاڭلار ياخشى بولۇشى مۇمكىن. ياكى مېنىڭ ئاكام مانا مۇشۇنداق ئېسىل، مانا مۇشۇنداق ياخشى ئادەمتى دەپ تەشۋىق قىلىشىڭلارنى. بەلكى بەزىلىرىڭلارنىڭ يولدىشى ياخشى بولۇشى مۇمكىن. ئۇيغۇرلاردا بىر سۆز بار، خوتۇنىنى داڭلىغان بىرىنچى ئەخمەق دەيدىغان. ئەمما ئېرىنى داڭلىغان ئىككىنچى ئەخمەق دېگەننى ھېچكىمدىن كۆرمىدۇق. ئۆزەڭلارنىڭ ياخشى ئېرىڭلار بولسا، يولدىشىڭلارنى ماختىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. ياكى ئۆزەڭلارنىڭ ئوغلى ياخشى بولۇشى مۇمكىن. چوقۇم بىرسى بولمىسا بىرسى سىلەرنىڭ داڭلىشىڭلارغا، ماختىشىڭلارغا لايىق بولۇشى مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلىرىم، سىلەرنىڭكى، يەنى ئانىلارنىڭكى، مېنىڭ ئوغلۇم مانا مۇشۇنداق، مۇشۇنداق بىر ئۇيغۇر ئەۋلادى بولۇپ يېتىشتى دېيىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. پۈتۈن ئانىلارغا، ئۇيغۇر قىزلىرىمىزغا ئومۇمىي چاقىرىق. يەنى ئۇيغۇر قىزلىرىمىزنىڭكى خىتايغا تېگىشى ئىنتايىن بىر قايغۇلۇق ئىش، قېرىنداشلار. بىرى قېنىمىزنىڭ بۇلغىنىشى. ئىككىنچىسى، بىر ئۇيغۇر سۆزى مۇسۇلماننىڭكى بىر كاپىرغا تەگدى ھامان ئۇنىڭدىن ئىمان ئاجراپ كېتىدۇ، قېرىنداشلار. ھەتتا بىر ئەھلى كىتابقىمۇ، خىرىستىيان، يەھۇدىيغىمۇ بىر مۇسۇلماننىڭ تېگىشى ئىسلام دىنىمىزدا توغرا ئەمەس، قېرىنداشلار. يەنى ئۇنى كۇفرلۇققا ئاپىرىدۇ. بىر ئايال بىر يەھۇدىي بىلەن يا خىرىستىيان بىلەن يا بىر خىتاي كاپىر بىلەن توي قىلغان ھامان ئۇ دىندىن ئاجرايدۇ. ئۇنىڭ قىلغان نىكاسىمۇ قوبۇل بولمايدۇ. ئۇنىڭدىن بولغان بالا ھارامدىن بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن مانا مۇشۇنىڭغا دىققەت قىلمىساق بولمايدۇ.